البداية باسم ربي خير شيء نبتدي به. الله المعبود خلق البشر جل جلاله، عالم ما يحتويه الكون واشراره وغيبه. ربنا اللي مرسل خير البرية بالرسالة، عالم ما يحتويه الكون واشراره وغيبه. ربنا اللي مرسل خير البرية بالرسالة، ومن بعدها مرحبا عد النجوم اللي رقيبه، وعد ما هلت مزون الغيث من صادق خياله، وعد من طاف بحرم مكة وما هو يستعيبه. بالرجاله للوفا والطيب ورجال الجماله، باسم شيخ في اللوازم كل ربعه تعتزيبه. صقر ابو شاهر معرب بين ابوه وبين خاله، باسم شيخ في اللوازم كل ربعه تعتزيبه. صقر ابو شاهر معرب بين ابوه وبين خاله، شيخ وافي ينبدي في اللزوم وينعدي به. الشجيع اللي نومس عزوته في كل حاله، في محل اللي لهم بين العرب قدر وهيبة. ابو عبد الله واخوانه رياجيل الجزاله، ابو عبد الله محمد سعد من هو ينتخيبه. الوفي واخوانه الوفين راعين الشكاله، في محل اللي لهم بين العرب قدر وهيبة. ابو عبد الله واخوانه رياجيل الجزاله، ابو عبد الله محمد سعد من هو ينتخيبه. الوفي واخوانه الوفين راعين الشكاله، الرجال اهل الكرم والطيب وانساب عريبه. كل منهم كاشف قولة نعم في كل قاله، كل منهم قولة ونعم الحقيقة من نصيبه. قوم طيب وقوم عرف وقوم عز وقوم طاله، الفعول الطيبة منهم ترى ما هي غريبة، ورث ابوهم راعي الجزلات ورثها عياله. الفعول الطيبة منهم ترى ما هي غريبة، ورث ابوهم راعي الجزلات ورثها عياله. يلا انك ترحمه وبجنتك يلا تثيبه. الشجيع ابو الكرم والعرف ميزان العدالة، ابك عبد الله صويلح من جهة الفعل وطيبة، غير واحد ما يميز شمينه من شماله. يلا انك ترحمه وبجنتك يلا تثيبه. الشجيع ابو الكرم والعرف ميزان العدالة، ابك عبد الله صويلح من جهة الفعل وطيبة، غير واحد ما يميز شمينه من شماله. ولا نسيت حزام ربعه في المواقف الصعيبه. ابو فارس رجل وافي كفو يظلل ظلاله، يستحق المدح رجل بالوفا كل دريبه. الشجيع اللي فعل الطيب وافي تنخصاله. ولا نسيت حزام ربعه في المواقف الصعيبة. أبو فارس رجل وافي كفو يظل ظلاله، يستحق المدح رجل بالوفا كل دريبه. الشجيع اللي بفعل الطيب وافي تنخصاله. ومرحبا في مرحبا عد النجوم اللي رقيبه، بالرجال أهل الوفا والطيب ورجال الجماله. سلامتك.